کائے؟ ماما کرم چاری مری ماہیگا کورا۔ شتگے؟ اے اشکگا کرم کجا بی؟ گڑا کجا با؟ کرم ترے جاگا با، اشکا کرم بی؟ آو دبا۔ آو، نام بی او دا کرم دکے تے، کرم چے کنے؟ ما ماہیگا رے ہم کورا۔ تی پتا بدل ماہیگ گپتا۔ یا شکیل ٹونی پونے۔ ہاں ٹونی۔ تو آورتگ بوسا؟ کئی نواز ہے؟ شر، شر نواز دکان ایر کما گنڈو را دے دکڑا بلے کاریتی۔ شر، شر، شر۔ او بیبگر، بیبگر۔ بر کجا شو بیبگر؟ بیبگر۔ او بیبگر۔ اے کجا شوئی؟ بیبگر کجا ایں؟ بیبگر شتا کرکٹی لیبا۔ یا ایشی درو ہمیں لیب ایں۔ شر تو بیبگر یلہ کن۔ تو برو اے شکیل ٹونی بوسا آورتا گو۔ نواز دکان ایر بر زوری بیا۔ برو۔ ما کاری انو کا چنگا۔ با برو بیار پدا کیا، پدا بیا کا برون۔ ما نری پدا کارو لگا۔ با برو، ایا آورتا گار بگا دیا کے بارتے۔ منا واک نکاں چا، ما کارا ندی نریں۔ یا، تو پدا کا کارو نہ؟ من نرونی، من تمبل نکاں۔ یا گڑا کارا بدے ما۔ وزانے ہر یکے را دے، را دے۔ نمونہ چا چی کن، نمونہ را دے۔ نمونہ نی بوسا زورت کا؟ وارت کا، بوسا زورت نہ کا؟ بابا زورت نہ کا، نزا، یہ دے کار ہر چیزی دے تو سجی کارا تو شی تو بکا، باری تو شی منا کائے چنا پرمائنے، باری تو شی برو بوسا بیار، نمونہ چی کا؟ بابا، بابا، برو نمونہ نزا، او نمونہ ہے۔ نمونہ بس وارت بتر ری دے کار مکان۔ تو ٹیلگا نمونہ، کجا حق وارت نمونہ؟ برو زوری بیا برو۔ مردمی جندی نہ نمونہ۔ ترا دوستر بی اویش۔ بلے ظاہر نے نمونہ کجے؟ برو بچاری، ہما کو بچاری، ما نری۔ نمونہ وہ زورت نہ کت جاہلے بلے۔ دگہ مردم آسی نمونہ اگاں زورت نہ کت، یک مردمی بچاری، ہمود مردمی بگری بیارتی گوں۔ او نمونہ۔ نمونہ ترا اچا دل نبی، تو بس ہما منا گندے۔ آ بس وارت سجی روچا بتری۔ کار دندا نیست، من چا مرتا کائے چنگ امبرو۔ بری بوسا بیار، بری چی بیار، بری کا بچن۔ نمونہ دل نبی۔ وازانے اچا ما نری نو۔ نمونہ جان۔ او نمونہ۔ آما۔ تو چے کنگا ادا؟ ما کرم چارگا ماہیگا رہی۔ کرم ادا نبی، کرم جاگہ اشک کڑک ادا کرم کجا بی؟ کرم نمبی جاگہ بی ادا نبی۔ آو دبی اما۔ آو۔ شر گڑا ما ہمودا رہی اما۔ تو کرم سوس، ہاں۔ تو برو ما بوسا نواز دکان بر زوری بیا۔ شکیل ٹونی آورتا گو۔ گڑا اما، ما بری انو۔ آو، برو۔ کرم چاری ما۔ کرم سوس تو قربانا۔ شر اما۔ برو، برو زوری بیا نواز دکان آئی۔ نواز دکان آئی۔ آو، شکیل فون کو شا ہمودا شر۔ ہمودا آئی۔ آو۔ برو زوری بیا گارا، برو۔ اما کائیں گڑا اما۔ برو، دیر مکن۔ کرم چاری آو۔ آو۔ با۔ تو کا گوکا داتا؟ ہاں اماں، من کا داتا گوک بس۔ ہاں، شر کتو۔ موسیٰ چون تو جوڑے؟ شکر اماں، وش خیر۔ اللہ ترا وش کتو، ایری اتکگے؟ من نمونہ مارتا۔ ہاں، شر کتو اتکگے۔ نمونہ بوسا کجائیں؟ تو نہ موسیٰ بیا۔ ایشے، اے بوسا ہے؟ من ترا کہ بوسا زور بیا۔ تو اگو من نواز دکان نشتا، ہمیں شوم نشتا کہ من۔ درد شوم نشتا تو۔ درد بات تو۔ اے بوسا ترا گون اتکگے تو؟ من ترا گون بزاں، اگہ تو اے گون۔ گرد بات تو۔ ٹانگا ہوتگا۔ ہمیشی چیز، شر چیز سرا منا چی دوستر بچا؟ دوستر ہونا بے مترگا تو وہ بر نازامل تئی۔ را دیان زور۔ بزو تو موسیٰ برو داسی۔ گرک باتے تو۔ تو شی بوسا بیار۔ موسیٰ زورتا اتکا۔ موسیٰ نو چی کا اوشتاتا؟ برو داسی۔ گندے دین نا۔ گرک باتے۔